المختص بالملك الأعز الأحمى الذي ليس دونه منتهى ولا وراءه مرمى، الظاهر لا تخيلا ووهما، الباطن تقدسا لا عدما، وسع كل شيء رحمة وعلما، وأسبغ على أوليائه نعما عما، وبعث فيهم رسولا من أنفسهم أنفسهم عربا وعجما، وأزكاهم محتدا ومنما، وأرجحهم عقلا وحلما، وزكاه روحا وجسما، وحاشاه عيبا ووسما، وآتاه حكمة وحكما ونورا، وفتح به أعينا عميا وقلوبا غلفا وآذانا صما. صلى الله عليه وسلم صلاة تنمو وتنمى، وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. ببركة إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد الفاتح لما أغلق، والخاتم لما سبق، ناصر الحق بالحق، والهادي إلى صراطك المستقيم، وعلى آله حق قدره ومقداره العظيم. ثم أما بعد. معزز و محتشم سامعین ذی وقار، برادران اسلام، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. هر مهيني جو سلسليوار جيڪو درس قرآن آ، ان جي حوالي سان مان توهان جي خدمت ۾ حاضر آهيان ۽ توهان اڄوڪي جيڪو هيء رات آ، ان رات تي جيڪڏهن توهان ٿوري توجه فرمائيندؤ ته الحمدلله اڄوڪي رات نسبت واري رات آ. الله تعالي انسانن کي مقام ڏنو آ ۽ انهن انسانن مان وري رب ذوالجلال منهنجي محبوب جي امت جي اولياء ڪرام کي وڏو مقام عطا فرمايو آ. اڄوڪي رات حضرت غوث اعظم پيرن جي پير سيدنا عبدالقادر جيلاني جي نسبت سان وڏي يارهين جي رات آ. الحمدلله جڳهه به بابرڪت آ. مدرسو آ، ديني ادارو آ، جتي قال الله وقال الرسول جي گفتگو ٿيندي آ ۽ الحمدلله اڄوڪي رات ۾ اسان ۽ توهان سڀ گڏ آهيون. اڄوڪي مان پنهنجي درس قرآن جو موضوع حضرت سيدنا عبدالقادر جيلاني جي نسبت سان سوچي ڪري حاضر ٿيو آهيان. دعا ڪيو ته مولا مون کي حق چوڻ جي توفيق عطا فرمائي. سڀنن کان پهريان آيت جي مناسبت توهان ذهن ۾ ويهاريو. مان آيت هيء پڙهي آ، جيڪا الحمد شريف جي ترتيب وار هلي پئي، ته الله اسان کي سڌي واٽ تي هلائي، اها واٽ، انهن ماڻهن واري واٽ جن تي تو انعام ڪيو. وري ان ئي سوال جو جواب رب پاڻ عطا فرمايو آ ته انعام مان ڪنهن تي ڪيو آ؟ رب فرمايو ته انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين الله سائين انعام جن تي ڪيو آ اهي چار جماعتون هن. پهرين جماعت نبين جي آ، ٻي جماعت صديقن جي آ، ٽين جماعت شهيدن جي آ ۽ چوٿين جماعت صالحين اولياء ڪرام جي آ. اهو خالصتاً قرآن پاڪ جي آيت مان اسان کي خبر پوي ٿي ته الحمدلله اسان پنهنجي ترتيب سان سڀني تي گفتگو ڪنداسين پر اڄ ڇو ته نسبت حضرت عبدالقادر جيلاني جي آ ته مان اولياء ڪرام جي حوالي سان چار ڳالهيون توهان جي خدمت ۾ عرض ڪندس ۽ اڄ جي موضوع کي مان ان ڳالهه تي آڻيندس ته حضرت غوث اعظم جو مقام توهان جو ٻڌل آ. روئي زمين تي اهڙو ماڻهو ناهي، اها الله جي تقسيم آ. روئي زمين تي اهڙو ماڻهو ناهي جيڪو حضرت عبدالقادر جيلاني جي شخصيت کان مسلمان گهٽ ۾ گهٽ واقف نه هجي. جنهن به چيو آ لا اله الا الله محمد رسول الله اهو حضرت غوث اعظم کي سڃاڻي ٿو. هيء الڳ ڳالهه آ ته مڃي ٿو يا نه ٿو مڃي. ڀلا جيڪڏهن مڃي ٿو ته ان جي مڃڻ جي ليول ڇا آهي؟ اهو هڪڙو الڳ مسئلو آ. پر هڪ سڃاڻ انهن جي الحمدلله امت ۾ آهي ۽ ڪل جهان جا سواء هڪڙي فرقي جي، رافضي جيڪو فرقو آ، انهن کان علاوه جيڪي اسلام ڏي پاڻ کي منسوب ڪن ٿا فرقا يا جماعت، اهي سڀ حضرت عبدالقادر جيلاني جي مقام ۽ ان جي ولادت ۽ ان جي سيادت تي متفق آهن. الله سائين جڳهن کي برڪت عطا ڪندو آ، راتين کي به برڪت عطا ڪندو آ، مقام مڪان کي به برڪت عطا ڪئي آ رب وري انسان کي به رب برڪت عطا فرمائي آ. مان ان مثال کي ٿورڙو قرآن پاڪ مان توهان جي خدمت ۾ عرض ڪندو وڃان. جاء برڪت واري الله سائين قرآن ۾ فرمايو آ، سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله الله سائين فرمايو آ ته حبيب کي مان الله معراج ڪرايو بيت الله کان وٺي ڪري بيت المقدس تائين قرآن ۾ جيڪو مذڪور آ رب فرمايو ته اهو بيت المقدس اها جاء آ جنهن کي مان رب برڪت وارو بڻايو آ ته جاء برڪت واري ٿي وري راتيون به برڪت واريون قرآن ۾ انا انزلناه في ليلة القدر. وما ادراک ما ليلة القدر ليلة القدر خير من الف شهر اها هڪ رات وا پر محبوب جي امت کي رب هڪ رات هزار مهينن کان وڌيڪ عزت ۽ برڪت واري عطا فرمائي ته رات به برڪت واري ٿي. جڳهه بيت المقدس، بيت الله، مدينو شريف، الله جا گهر، مسجدون برڪت واريون ۽ وري انسان به برڪت وارا. ڪيئن؟ الله جو پيارو حبيب صلّي الله عليه واٰله وسلّم ارشاد ٿو فرمائي، امّتي امّة مبارڪة، مصطفيٰ جو فرمان آ، منهنجي امّت برڪت واري امّت وا، توهان کي اها خبر ناهي ته انهن ۾ پهرو ماڻهو وڌيڪ برڪت وارو آ يا آخري ماڻهو وڌيڪ برڪت وارو آ. محبوب کي خبر آ پر توهان کي خبر ناهي جو ڪير وڌيڪ برڪت وارو آ. معنيٰ ان جو جيڪو حقيقي مقام آ. قرآن کي ڏسو، حديث کي ڏسو، مصطفيٰ جي فرمان کي، جايون به برڪت واريون، راتيون به برڪت واريون، گهڙيون به برڪت واريون، انسان به برڪت وارا. ته منهنجي محبوب جي امت جا جيڪي ولي هن مولا انهن کي به برڪت ۽ عزت عطا فرمائي آ جو حضرت سيدنا عبدالقادر جيلاني کي وصال فرمائي ڪري تقريباً 700 سال گذري چڪا آهن پر پندرهين صديء ۾ اڄ به عبدالقادر جو نالو اونء ٿو هلي جيئن ان جي ظاهري حياتي ۾ هلندو آ. اها الله جي طرفان برڪت هوندي آ. ڀلا برڪت آهي ڇا؟ سرڪار کان پڇيم، منهنجي حبيب ارشاد فرمايو، ۽ اولياء جو قول آ، البرڪة جند من جنود الله تعالي، برڪت الله جي لشڪرن مان هڪ لشڪر آ، اذا وقع في شيء، جڏهن اهو ڪنهن شيء ۾ پوندي آ، وقعت في شيء، ڪنهن شيء ۾ پوندي آ، زادت و نمت، اها شيء توري جو ڏسڻ ۾ ٿورڙي هوندي آهي پر رب برڪت عطا فرمائيندو آهي، ٿورڙي شيء گهڻن ماڻهن ۾ پوري پئجي ويندي آهي. اها وا برڪت ته برڪت الله سائين عطا فرمائي آهي. مصطفيٰ ڪريم صلّي الله عليه واٰله وسلّم جي امت جا ولي برڪت وارا آهن. انهن مان حضرت عبدالقادر جيلاني کي مولا وڏو مقام عطا فرمايو آهي. حضرت سيدنا عبدالقادر جيلاني جي مقام تي توهان گهڻي گفتگو ٻڌي آهي. مان فقط انهن جي ذات جي حوالي سان هڪ پوائنٽ عرض ڪري پوء مان ڊائريڪٽ سائين جن جون جيڪي تعليمات هن ان تي مان ڳالهائڻ گهران ٿو سبب هي آ ته معاشري ۾ ڪنهن به شيء کي جنهن کي گهڻو وقت گذري وڃي ته ان ۾ تغير ۽ تبدل ٿيندو آ. هي دين الله سائين محفوظ رکيو آ جو هن ۾ تبديلي ڪانه ٿيندي. اها ذهن ۾ هجي ڳالهه. دين اسلام ڪڏهن به مٽبو ڪونه، قرآن تبديل ڪونه ٿيندو. الله جيڪو اسلام اسان کي عطا فرمايو ان ۾ تبديلي ڪانه ٿيندي. پر ڪجهه اهڙيون شيون هونديون آهن جيڪي دين جي نالي تي رواج انهن کي اچي ويندو آ. اصل مقصد ڪڏهن به فوت ڪونه ٿيندو، ختم ڪونه ٿي سگهندو، پر ايترو ضرور آهي ته ڪجهه وقت جي لاء پس پرده رهندو، ماڻهن جي نظرن کان اوجهل رهندو. پوء اهو هڪڙي عالم دين جو ڪم آ ته ماڻهن کي يادگيرو ڏياري ته ادا هيء جيڪا اصل شيء آ ايڏهين توجه ڪيو، فلاڻي جيڪا شيء آ ان جي ڪيٽيگري ٻئي نمبر تي آ يا ٽئين نمبر تي آ پر اصل جيڪو مقصد آ اهو هي آ. مان عرض ڪرڻ هي ٿو گهران ته اصل ۾ غوث اعظم جو جيڪو مقام اسان ٻڌايون ٿا توهان کي يا علماء ٻڌائين ٿا اهو ان جي ڪري ٿا ٻڌايون ته توهان غوث پاڪ جي تعليمات تي عمل ڪري پنهنجي دنيا به سڌاريو ته آخرت به سڌاريو. مقصود اهو آهي نه ته دنيا ۾ ماڻهو ته ٻيا به گهڻا آهن اسان کي ڪهڙي خبر بلڪه ائين اندازو هڻو ته ان عبدالقادر نالي جا ماڻهو ڪروڙين ٻيا به هوندا لکين ٻيا به هوندا. پر هن حضرت عبدالقادر سان ڇو محبت هئا؟ ان جي ڪري محبت هئا ته الله پنهنجي حبيب جي صدقي عبدالقادر کي اهو مقام عطا فرمايو جو عبدالقادر جيلاني رهندو بغداد ۾ آ پر سنڌ ۾ به دلين تي حڪومت فرمائيندو. ڏنو مقام رب هئا. اها ڳالهه ذهن ۾ هجي اهو ئي اهل سنت و جماعت جو متفق فيصلو آ ته ڏنو مقام الله هئا، بندو آ الله جو پر عزت وارو بندو آ. عام بندن جهڙو بندو ناهي. هن کي الله سائين مقام عطا فرمايو آ ته اصل مقصد فوت نه ٿيڻ گهرجي. نعرن ۾، جلسن ۾، جلوسن ۾، جذبات جي ڳالهين ۾ ڪرامات حق هن اهي بيان ڪرڻيون هن پر جيڪڏهن ماڻهو سڄي عمر ڪرامات ٻڌندو رهي ۽ تعليمات تي عمل نه ڪري ته مان سمجهان ٿو ته اهو غلط آ. ائين آ نه ته هڪڙو ماڻهو سڄو ڏهاڙو ڪرامتون ته ٻڌي ٿو پر عمل نه ٿو ڪري ته ان کي انهن ڪرامتن ٻڌڻ مان فائدو نه پهتو. حضور سيدنا غوث اعظم رضي الله تعالٰي عنه کي رب جيڪو مقام عطا فرمايو، جيڪڏهن اسان هن پندرهين صدي ۾ ڏسون ته الحمدلله اڄ ساڻس محبت ڪرڻ وارا ڪروڙين مسلمان موجود هن پر عمل ڪرڻ وارا سڌن طريقي تي الحمدلله اهل سنت و جماعت وارا سڌن طريقي تي هلن ٿا پر هي فتنن جو وقت آهي هن فتنن جي وقت ۾ اهي ڳالهيون جيڪي اسان کي هر وقت ذهن ۾ مستحضر رکڻ گهرجنديون آهن اهي تقريباً ڪمزور ٿي چڪيون آهن مان عرض ڪندس ته غوث پاڪ جي تعليمات ڇاهي اهي مان توهان کي ٻڌائيندو هلان ته توهان جو ايمان تازو ٿي وڃي ته عبدالقادر جيلاني اسان کي قرآن ۽ مصطفيٰ جي سنت جو پيغام عطا فرمائي ويا آهن. پهرين ڳالهه مون کي هيء عرض ڪرڻي آ ته غوث اعظم جي شخصيت آهي ڪهڙي؟ سندن نسب ڪهڙو آ؟ مان ابتدا ۾ عرض ڪيو ته سواء هڪ فرقي جي جيڪو رافضي فرقو آ، ان جي پوري دنيا ۾ ڪنهن به حضرت سيدنا غوث اعظم جي سيد هجڻ جو انڪار نه ڪيو آ. رافضين ۾ يا مان تاريخي حوالي سان ڳالهه عرض ڪندو هلان، رافضين جو هڪڙو تاريخ دان آ، ابن عنبه ان کي چوندا هن عين سان، اهو پهرو شخص آ، بلڪه مان ان جي لاء لفظ بدبخت جو چوندس، اهو پهرو بدبخت ماڻهو آ، جنهن ان ڳالهه تي آڱر کنئي ۽ اعتراض ڪيو ته حضرت عبدالقادر جيلاني منهنجي محبوب جي خاندان مان ناهي، بلڪه هو هڪڙو شستري قبيلو آ يا هڪڙو ٻيو لفظ آ اچار آ ان جو، فارسي النسل آ، سادات ڪرام مان ناهي، پر علماء اهل سنت امام ذهبي کان وٺي ڪري حافظ ابن حجر عسقلاني کان وٺي ڪري علامه بدر الدين عيني، ملا علي قاري بر صغير جا سڀ عالم، عبدالحق محدث دهلوي، امام اهل سنت حضرت مولانا احمد رضا خان فاضل بريلوي، مان ڪيترا نالا کڻان، سڀنين جو اتفاق آ ته حضرت عبدالقادر جيلاني حسني حسيني محبوب جو خالص ٻچڙو آ. مان ٿورو توهان جي خدمت ۾. ان سوال جو جواب ڏيڻ هڪڙو تاريخي حوالي سان ضروري آ ته ابن عنبه رافضي کي ڪهڙي ضرورت پئي جو هن ان شيء جو انڪار ڪيو؟ سبب ڇا هو؟ ياد رکو! هر اها شيء جيڪا شيء توهان کي اها سمجهه ۾ نه اچي ته هيء غلط آ يا صحيح آ توهان ان کي رد يا قبول نه ڪري سگهندؤ. صحيح هوندي ته قبول ڪندؤ، غلط هوندي ته قبول نه ڪندؤ. اها واضح ڳالهه آ ۽ هن دور ۾ سڀنين کان وڏو مسئلو اهو آ. ڪهڙو؟ جيڪا به شيء ماڻهن وٽ اچي ٿي اها ان کي جيئن جو تيئن قبول ٿا ڪري وٺن. اها ماڻهن مان حس ختم پئي ڪئي وڃي ته سوچيو ته هي صحيح آ يا غلط آ. بلڪه هڪڙي ٽين اک آ جيڪا توهان کي ڏيکاري ٿي جو ڪجهه چوي ٿي جيڪو مان ٿي ڏيکاريانء اهو ئي ڏس. جو ڪجهه مان ٿي ٻڌايانء اهو ڪن آ، زبان آ، اهو ئي ٻڌ. جيڪو مان ٿو چوان اهو ئي چئو. اها ميڊيا جي زبان آ ۽ توهان شايد اسان جا سادا ماڻهو سمجهندا ته اها هڪڙي محض ٽي وي آ جيڪا اسان جي گهر جي ڪنڊ ۾ پيل آ، نه اها هڪڙي تحريڪ آ جيڪا توهان جا ذهن، توهان جي نسلن جا، توهان جي خاندانن جا ذهن مٽائيندي ۽ توهان هي جيڪي نوجوان ويٺا آهن نه ننڍا ڇوڪرڙا موبائل هنن جي هٿن ۾ هن، انهن مان خاص طور تي اها حس ختم ٿي وئي آ. سادو مثال مان عرض ڪيان پنهنجي پوائنٽ تي اچان. سوشل ميڊيا تي توهان نوٽ ڪيو هوندو ته اها حس ڪيتري ختم ٿي وئي آهي. ڪڏهن ڪڏهن ايڏيون ساديون تصويرون هونديون آهن سوشل ميڊيا تي جنهن کي پنج منٽ ماڻهو غور ڪندو ته خبر پئجي ويندي ته هي ڪوڙي آهي. پر ماڻهو ڇا ڪندا ان جي مٿان لکي ڇڏيندا ادا هن ۾ فلاڻو معجزو آ فلاڻي ڪرامت آ سبحان الله چئي ڪري شيئر ڪر. هاڻي ڏسڻ وارن جي اها حس ختم ٿي وئي آ ته ٿورو سوچيان. پنج منٽ غلط آ صحيح آ لکيل چاهي پڙهان سوچان نه بس ان سبحان الله ڏي ڏٺو ۽ بٽڻ کي سبحان الله چئي ڪري همراهه اڳتي موڪلي ڇڏيس. مان ٻڌائڻ فقط ايترو ٿو گهران ته اها حس ختم پئي ڪئي وڃي. پنهنجي اولاد ۾ اها شيء پيدا ڪيو ته بابا جاچ لهڻي آ شيء اچي ٿي ان جي جاچ لهو ۽ اهو قرآن جو فيصلو آ. يا ايها الذين آمنوا ان جاءڪم فاسق بنبأ فتبينوا. توهان وٽ ڪو به ماڻهو يا فاسق خبر کڻي اچي، فتبينوا ان جي ڇنڊ ڇاڻ ڪيو، تحقيق ڪيو، ان کان سواء ان کي قبول ڪيو، درست آ ته قبول ڪيو، غلط آ ته قبول نه ڪيو. مان پنهنجي سوال جي طرف موٽان، سوال هي آ ته رافضين کي ڪهڙي ضرورت پئي جو غوث اعظم جي سيادت جو انڪار ڪن ۽ خاص طور تي منهنجي هيء گفتگو سادات ڪرام جيڪي اسان جي سنڌ ۾ رهن ٿا الحمدلله سنڌ ۾ ڪثرت آ، پوء اهي ڪنهن به سوچ سان تعلق رکن ٿا ٿورو دل جا ڪن کولي ڪري هي سوشل ميڊيا تي ماشاء الله دوست رڪارڊ ڪن پيا منهنجي هن پوائنٽ کي سمجهن سادات خاص طور تي ته هيء ڪيڏي وڏي سازش آ. اصل بنيادي سبب هي آ ته غوث اعظم جون تصنيفات هن ڪتاب لکيل هن عالم آ ۽ امام نووي فرمايو آ حضرت عبدالقادر جيلاني اهو عالم دين آ جيڪو پنهنجي وقت ۾ رڳو بغداد ۾ ويهي ڪري فتوائون ڪونه ڏيندو هو بلڪه پورو عراق حضرت عبدالقادر جيلاني جي مدرسي ۾ ايندو هو اچي ڪري فتويٰ وٺندو هو عبدالقادر جيلاني جيئن فرمائيندو هو ايئن ڪندا ها. اٿينٽسٽي اها آ. اهميت ان جي ايتري آ ماڻهن ۾ مقبوليت علم ايترو آ. پاڻ مفتي هيا وقت جا، سندن تصانيف هن، انهن تصانيف مان هڪڙيو ڪتاب آ غنية الطالبين جيڪو اسان جي ملڪ ۾ گهڻو مشهور آ، جلاء الخواطر به سندن ڪتاب آ، اصول الدين به سندن ڪتاب آ، ان کان علاوه فتوح الغيب سندن ڪتاب آ ۽ ان ۾ غنية الطالبين ضخيم ڪتاب آ. غنية الطالبين اهل سنت و جماعت جي عقيدي جي حوالي سان غوث پاڪ ان ۾ اهو لکيو آ ته منهنجا خيال، منهنجو عقيدو، منهنجو طريقو آهي ڇا؟ هڪڙو اهو طريقو آهي جيڪو توهان جي ذهن ۾ آهي ته غوث پاڪ جو هي طريقو آهي. ٻيو اهو طريقو آهي جيڪو ماڻهو توهان کي پاڻ ٿو چئي ته ادا منهنجو هي طريقو آهي. ٻنهي ۾ فرق آهي. توهان جيڪا ڳالهه ڪنهن جي لاء چئو ممڪن آهي غلط ٿي غلط ٿي سگهي ٿي پر هڪڙو ماڻهو توهان کي پاڻ ٻڌائي. مثال آهي توهان مان ڪنهن جو گمان هي آهي ته مان جيڪو آهيان سو مستقل طور تي خيرپور پنهنجي ڳوٺ ۾ رهندو آهيان. ڪنهن جو گمان آهي نه سائين شاهپور چاڪر رهندو آهي پر جيڏي مهل مان هتي ويهي ڪري توهان کي عرض ڪيان ته سائين مان شاهپور چاڪر ۾ مستقل رهندو آهيان ته اها ڳالهه ڪليئر ٿي وئي ان کان پوء شڪ شبهي جي گنجائش ناهي ته غوث اعظم رضي الله تعالٰي عنه غنية الطالبين ۾ پنهنجو جيڪو پورو تفصيل آهي پنهنجي سوچ، پنهنجو مدرسو، پنهنجو عقيدو، پنهنجو فقه، اهو سڄو ان ۾ لکيو آ. هيء الڳ ڳالهه آ ته عالمن جو چوڻ آ ته غنية الطالبين جيڪو ڪتاب آ، ان ۾ ڪجهه ماڻهن پنهنجا اضافا ڪيا. اها ڳالهه ڪنهن حد تائين درست آ پر بيسيڪلي ڪتاب حضرت غوث اعظم رضي الله تعالٰي عنه جو آهي. ان ڪتاب ۾ ڇا آهي؟ غوث اعظم بيان فرمايو آ ته منهنجو عقيدو هي آ ۽ ان کان پوء پاڻ وري ان ۾ ڪجهه تاريخ فرقن جو به بيان فرمايو آ ڇو ته غوث اعظم رضي الله تعالٰي عنه جو تعلق سيدنا عبدالقادر جيلاني جو اهل سنت و جماعت سان آ، فقهي حوالي سان سندن اسڪول آف ٿاٽ حنبلي آ، اها الڳ ڳالهه آ پر پاڻ اهل سنت و جماعت جي طريقي جا امام آهن. ته ان ۾ پاڻ فقه کان شروعات فرمايون، ان جو تفصيل ڪيون، ان تفصيل فرمائڻ کان پوء غوث اعظم اچي ڪري دنيا ۾ موجود اسلام ڏي منسوب فرقن تي گفتگو فرمائي ته اسلام جي نالي تي فرقا گهڻا پيدا ٿيا. پوء غوث اعظم رضي الله تعالٰي عنه ان ۾ گفتگو ڪندي پاڻ فرمائن ٿا ته جيڪڏهن روئي زمين تي درست ۽ صحيح اسلام جي پرچار ڪرڻ وارو طريقو آ ته اهو اهل سنت و جماعت جو آ. پاڻ اها ڳالهه فرمائي پوء هاڻي اڳتي ٿا فرمائن ڇو ته اها حڪمت الاهي آ جو فرقا ٿيڻا ها پر پهرئين ٻڌائين ته اهل سنت و جماعت جو طريقو هي آ ان کان پوء پاڻ فرمائن ٿا ته ٻيا ڪهڙا فرقا آهن جيڪي گمراهه ٿيا ان ۾ اول اول نمبر تي جيڪي ٽاپ تي پاڻ ذڪر ڪيون انهن ۾ پاڻ سڀنن کان پهريان ذڪر ڪيو اٿئون رافضين کي. شيعو جنهن کي توهان چوندا آهيو رافضي فرقو اهو ذڪر فرمائي ڪري سيدنا غوث اعظم رضي الله تعالٰي عنه ان جا وري هيٺئون ذيلي فرقا ڳڻايا. اڳتي ٻڌو وري غوث اعظم رضي الله تعالٰي عنه پورو اهو هڪڙو باب آهي ان ۾ پاڻ ان ۾ لکن ٿا ته يهودي ۽ هي جيڪو فرقو جنهن جو مان نالو ورتو رافضي، انهن ٻنهي ۾ ڪهڙي هڪ جهڙائي آ؟ پاڻ آخر ۾ لکن ٿا ته هن فرقي جو اسلام سان ڪو به تعلق ناهي، بلڪه هي يهوديت جي هڪڙي سازش هئي جنهن اسلام کي جدا ڪرڻ جي لاء ان فرقي جو وجود آندو، سبائيت چئو، يهوديت چئو ۽ انهن کي پيدا ڪيائون جيئن مسلمانن ۾ اختلاف ٿئي، فتنو ٿئي، فساد ٿئي. ۽ غوث پاڪ رضي الله تعالٰي عنه کي ڇو ته مقبوليت طريقت ۾، فقه ۾، امامت رب عطا فرمائي. غوث پاڪ جو اهو لکڻ عراق ۽ عراق جا جيڪي به علائقا يا جٿي غوث پاڪ جو نالو آ يا مريد آهن، اتي اتي جٿي جٿي اهو ڪتاب پهتو ته ان فرقي کي سڀني کان وڌيڪ نقصان پهتو ته غوث اعظم جي ان فرمان جي ڪري پهتو. هاڻي ظاهر آ هڪڙي ماڻهو جي اهميت آ. ان جي فتويٰ هلي ٿي. هاڻي توهان فتويٰ جو ته مقابلو ڪونه ٿا ڪري سگهو. طريقو ڪهڙو آهي؟ طريقو اهو آهي ته ان جي ذات کي هيٺ ڪيو. اڄڪلهه توهان جي معاشري ۾ ائين ٿئي ٿو. ڪيئن؟ جيڪي مستند عالم دين آهن انهن جي خلاف چار ماڻهو غلط ڳالهيون ڪندا. سبب ڇا آهي؟ هو ان جي علم جو مقابلو نه ٿا ڪري سگهن، هو ان جي فهم جو مقابلو نه ٿا ڪري سگهن، هو ان جي تقويٰ جو مقابلو نه ٿا ڪري سگهن. پوء هاڻي ضروري آهي ته ان جي ذات کي مجروح ڪيو. جڏهن توهان جي ذهن ۾ ان ماڻهو جو قدر ئي نه رهندو ته توهان سڀاڻي ان جي ڳالهه ڪٿان ٻڌندؤ؟ جڏهن توهان سمجهندؤ ته هي هڪڙو عام ماڻهو آهي، توهان جهڙو آهي، هن جي ڪا اهميت ناهي نه علم ۾، نه تقويٰ ۾، نه خاندان ۾، نه نسب ۾، نه طهارت ۾، ته توهان آٽوميٽڪلي هن جي ڳالهه ڪونه مڃيندؤ ته رافضين کي جيڪو عقيدي جي حوالي سان حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي فرمان سان هنن جي خيال ۾ نقصان پهتو، انهن ان جي لاء سازش رچي ته غوث پاڪ جي ان فتويٰ کي ڪمزور ڪيئن ڪجي، پوء هنن سڀنين کان پهريان اهو در کوليو، ابن عنبه اهو در کولڻ وارو آ. ۽ ان کان پوء اهو سلسلو ان رافضي فرقي ۾ هلندو رهيو ۽ هو چون ٿا ته نعوذ بالله نعوذ بالله حضرت سيدنا غوث اعظم شيخ هئا معنيٰ اهو اڳ ۾ ان جو خاندان مسلمان ڪونه هو بعد ۾ مسلمان ٿيا سيد سادات ناهي بغداد ۾ اچي ڪري پڙهيو ۽ پڙهي ڪري علم حاصل ڪيائين باقي هن جو ڪو نه ڪو تقويٰ ۾ مقام آ نه ڪو نسب ۾ مقام آ پر اهل سنت و جماعت وارا چون ٿا ته والد جي طرفان حضرت عبدالقادر جيلاني حسني يا ته امڙ جي طرفان امام حسين ڪربلا واري جو شهزادو آ. يا فقط اها ڳالهه ائين ناهي. مان ٿورڙو برڪت خاطر اڄوڪي ڀلاري رات آ، مان چاهيندس ته مان غوث پاڪ جو نسب نامو توهان کي ٻڌايان. نسب ڪيئن آ مٿي سلسلو ۽ ڏسو نه ڪنهن ماڻهو کي الله سائين علم عطا فرمائي. وري علم سان گڏ عمل عطا فرمائي، وري عمل سان گڏ الله سائين اڃا تقويٰ جو نور پيدا فرمائي، وري ان سان گڏ هن کي الله سائين حسن جمال ظاهري به عطا فرمائي، وري ان سان دنيا جي رياست به عطا فرمائي، طاقت به عطا فرمائي، وري ان کي نسب به اعليٰ عطا فرمائي. مان سمجهان ٿو ته دنيا ۾ ان کان وڌيڪ ڪا به عزت ناهي جو انسان کي دنيا جا جيڪي به بخت آهن، الله اهي بخت عطا فرمائي. جيڪڏهن اسان سهڻي عبدالقادر جيلاني کي ڏسون ته ڪل بخت منهنجي الله عبدالقادر جيلاني جي ذات کي عطا فرمائي. سيدنا عبدالقادر جيلاني سندن ڪنيت ابو محمد، لقب محي الدين، اسم شريف عبدالقادر، سندن والد جو نالو موسيٰ هئا، ابو صالح موسيٰ، ابو صالح سندن ڪنيت هئا، موسيٰ سندن نالو هئا ۽ جنگي دوست لقب ها، اهو فارسي جو ها. هاڻي بنيادي طور تي جيڪڏهن مون کان توهان پڇو، سائين توهان اصل ۾ ڪير آهيو؟ بابا اسان جو بلوچ قبيلن سان تعلق آ، ان جون ڪي شاخون آهن، ان سان اسان جو تعلق آ. سائين بلوچن جو اصل ڇا آهي؟ بابا بلوچ اصل ۾ فارسي. مثال ٿو ڏيان، متان ڪو وري دانشور چوي ته سائين ٻي ڳالهه ڪئي آ، ائين ناهي. مثال ٿو ڏيان، هڪڙا چون ٿا عرب آهن، هڪڙا چون ٿا فارسي آ. فارسي آ. ٺيڪ آ، هاڻي مان ته سنڌ ۾ ٿو رهان، هاڻي ته مون وٽ منهنجي خاندان ۾ نه ڪا فارسي رهي آ، نه ڪا فارسي اٿ ويهه هئا، نه ڪا ثقافت هئا. پوء هاڻي سڀاڻي ڪير اچي ۽ اچي ڪري مون کي چوي تون فارسي ناهين؟ ڇو؟ چي تون سنڌ ۾ ٿو رهين. ڇو؟ چي تنهنجي نالي ۾ اکر سنڌي جا ٿا اچن، فارسي جا ڪونهن. اها عقل ۾ ڪانه ايندي ڳالهه. جنگي دوست چوڻ تي اهي رافضي فرقي وارا چون ٿا ته ڏٺو آ، ان جي نالي ۾ اچي ٿو جنگي دوست. جيڪڏهن عرب هجي ها ته پوء اهو جنگ گاف ڪاڏهون آيو؟ اهو دليل آ ته حضرت عبدالقادر جيلاني فارسي نسل جو آ، هو ائين ٿا چون، پر مان چوان ٿو ته حضرت عبدالقادر جيلاني جي خاندان جي بود و باش، رهائش، اهڙن علائقن ۾ هئي جتي اهي لفظ استعمال ڪيا ويندا ها، لهٰذا اها عقل ۾ اچڻ واري ڳالهه ناهي، دماغ ۾، فهم ۾، منطق لاجڪ ۾ اها ڳالهه نٿي اچي، علم ۽ دليل ان کي تسليم نٿو ڪري. ابو موسيٰ، ابو صالح. موسيٰ نالو، جنگي دوست ان جي ڪري جو پاڻ جهاد کي پسند فرمائيندا ها، 12 ئي مهينا جهاد ۾ رهندا ها. سندن ڏاڏي جو نالو يعني هاڻي مان اڳتي هلندو هلان، ابو صالح موسيٰ جنگي دوست بن عبدالله بن سيد يحيٰ الزاهد بن سيد محمد بن سيد دائود بن سيد موسيٰ بن سيد عبدالله ابوالمڪارم بن سيد موسيٰ الجون بن السيد عبد الله المحض بن سيد حسن المثنيٰ بن حضرت امام حسن بن سيده فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها. اهو والد جي طرفان سندن سلسلو آ ۽ هن ۾ نالو آيو آ سيد موسيٰ الجون، موسيٰ نالو آ، جون جي معنيٰ آ المضيء ڪالشمس. حضرت سيدنا موسيٰ جيڪو آهي اهو خاندان ۾ حضرت امام حسن جو پڙ پوٽو آ ۽ حضرت امام حسن جي ان پڙ پوٽي جو لقب الجون ان جي ڪري آ جيئن هيء لائيٽ ڏسو پيا نه جرڪي ٿي ٻري ٿي ان کي رب ايڏو حسن عطا فرمايو هو جو ان جو چهرو سج وانگر چمڪندو هو تڏهن لقب ان جو جون رکيو سيد موسيٰ الجون هڪ ڳالهه امڙ جي طرفان. سلسلو، سنڌي ۾ حضرت سهڻي عبداللطيف ڀٽائي به ارشاد فرمايو آ، ان شعر جو اکر آ، تاڃي پيٽين پٽ. معنيٰ جاڏهن ڏس تاڏهن پٽ، ريشم ئي ريشم آ، ڪنهن پاسي ڏانهن به ڪمي ناهي. سندن والده جو اسم شريف آ فاطمه. لقب امة الخير هڪ ٻيو امة الجبار. صاحبزادي آ حضرت سيد عبدالله صومعي جي. اهو پٽ آ حضرت سيد ابو جمال الدين محمد جو. اهو پٽ آ حضرت سيد محمود جو. اهو پٽ آ سيد عبدالله جو. اهو پٽ آ سيد ڪمال الدين عيسيٰ جو. اهو پٽ آ سيد محمد جواد جو، محمد جواد پٽ آ امام علي رضا جو، امام علي رضا صاحبزادو آ موسيٰ ڪاظم جو، موسيٰ ڪاظم پٽ آ جعفر صادق جو، جعفر صادق پٽ آ حضرت امام محمد باقر جو، امام محمد باقر پٽ آ حضرت امام زين العابدين جو، امام زين العابدين پٽڙو آ ڪربلا واري حسين جو، حسين فاطمة الزهرا جو، فاطمة الزهرا محمد رسول الله جي نياڻي آ. اهو امڙ سانئڻ جو نسب آ. پر اڃا ٽين ڳالهه ٻڌايان. حسن حسين به حضرت سيدنا عبدالقادر جيلاني جي نسب ۾ آهن ته وري حضرت ابوبڪر صديق به نسب ۾ آهن. سائين اهو ڪيئن؟ حضرت غوث اعظم رضي الله تعالٰي عنه جي جيڪا ڏاڏي آ ان جو وري سلسله نسب حضرت ابوبڪر صديق سان ٿو ملي. ڏاڏي جي طرفون. جيڪو سلسلو آ اهو وري حضرت ابوبڪر صديق سان ٿو ملي لهٰذا مان عرض اهو ٿو ڪرڻ گهران ته غوث اعظم رضي الله تعالٰي عنه جي ذات کي مشڪوڪ بڻائڻ جي لاء يا تاريخي طور تي ابن عنبه ۽ ان جا جيڪي همنوا تاريخدان رافضي فڪر جا ماڻهو آهن انهن اها چال هلي باقي تاريخ جي حوالي سان علم جي حوالي سان اها ڳالهه ثابت ناهي مان سادات ڪرام کي مخاطب ان جي ڪري ڪيو ته اهي ماڻهو جيڪي انهن کي سيد تسليم ڪن ئي نه ٿا. جڏهن ڏاڏو پاڻ انهن وٽ سيد ناهي ته ان جي اولاد به انهن وٽ آٽوميٽڪلي ڪانه تسليم ٿيندي. جڏهن هو حضرت عبدالقادر جيلاني کي سيد تسليم ڪن ئي ڪونه ٿا ان فرقي وارا ماڻهو ته مون کي افسوس ٿيندو آهي ته سادات ڪرام خاص طور تي جيلاني حضرات جيڪي آهن اهي وري ان فرقي کان متاثر ٿيندا آهن. مان چوان ٿو ته انسان ڪم از ڪم ٿورڙو سوچيندو آهي ته هو توهان جي عقيدي جا دشمن ته آهن ئي آهن، اسلام جا دشمن ته آهن ئي آهن، پر توهان جي نسب ۽ خاندان جا به دشمن هن، دعا ڪيو ته الله تبارڪ و تعالي سادات ڪرام خاص طور تي جيلانين کي مولا جهڙو سهڻو نسب عطا فرمايو آ، مولا اهڙو ئي انهن کي اهل سنت و جماعت جي عقيدي تي استقامت به عطا فرمائي، آمين زور سان چئو. حضرت غوث اعظم رضي الله تعالي عنه جو اهو سلسلو آ، سندن تعليمات جو وچور ڏهن شين ۾ آ. حالانڪه ائين سمجهو ته ڏهه ڪلاڪ به ڳالهائجي، ڏهه سال به ڳالهائجي، ڏهه هفتا به ڳالهائجي، ڏهه مهينا به ڳالهائجي، بلڪه سڄي عمر ماڻهو ڳالهائيندو رهي ته انسان جي لاء اهو گهٽ آ. ايڏي مقام واري هستي جي زندگيء جو وچور ڇا آهي؟ پاڻ اسان جي لاء ڪهڙو پيغام ڇڏي ويا، جيڪو اصل مقصد آ، خاص طور تي هن فتني جي وقت ۾ توهان ئي اسان کي اهو سوچڻو آ. اهي مختلف ڪتابن ۾ ڳالهيون آيل هن، جيڪي مان چونڊي ڪري توهان جي خدمت ۾ حاضر ٿيو آهيان. ڏهه شيون هن، جنهن جي لاء سيدنا غوث اعظم رضي الله تعالٰي عنه ارشاد فرمايو آ ته حق جي طالبن جي لاء ضروري آ ۽ سالڪ جي مٿان لازم آ ته هي ڏهه شيون پنهنجي ذات جي اندر پيدا ڪري. جيڪڏهن ان اهي ڏهه شيون پنهنجي ذات ۾ پيدا ڪيون ته سيدنا غوث اعظم عبدالقادر جيلاني ارشاد ٿا فرمائن، مون کي اميد آ ته مولا ان کي پنهنجو خاص قرب عطا فرمائي ڇڏيندو. جيڪو خاص مولا وٽ مقام آ. توهان اسان ٻڌون ٿا نه ته سيدنا غوث اعظم عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه ويٺل بغداد ۾ هن، مدد هندستان وارن جي ٿا فرمائن. ويٺل بغداد ۾ هن، مدد سنڌ وارن جي ٿا فرمائن. اها طاقت ڪٿان آئي؟ اهو قرب خاص آ. هي اهو خاص مقام آ جيڪو الله انهن کي عطا فرمايو آ. مان پروگرام کان اڳ ۾ ڪنهن مهربان سان هتي ئي نوابشاهه ۾ ڪا چانهه هئي مان اتي پيئڻ جي لاء ويس. ان دوست ڏاڍي ڀلي ڳالهه ڪئي مان ان جي طرف نسبت ڪري توهان کي ٻڌايان جو امانت اها ئي آ مان هن کان ٻڌي. پڙهيل ته منهنجي به آهي پر ڇو ته هنن ڳالهه ڪئي. هنن چيو سائين هي جيڪو دور آ. هي دور اسلام جي سچائي کي وڌيڪ سمجهڻ جو دور آهي. مون چيو توهان ڳالهه پوري ڪيو توهان جو مطلب ڇا آهي؟ هنن جو تعلق ٽيڪنالاجي سان آهي، انجنيئر آ پاڻ. هن جو چوڻ هو ته سائين اسلام ۾ سڀني کان وڏي ۾ وڏو معجزو آ سرڪار جي نسبت سان معراج جنهن ۾ وقت صفا سوڙهو ٿي ويو ۽ ان وقت جي مختصر حصي ۾ منهنجو حبيب اڪرم صلي الله عليه واٰله وسلم مڪي کان بيت المقدس، بيت المقدس کان ست آسمان، ستن آسمن کان لامڪان، لامڪان کان ٿي ڪري محبوب موٽيو ته زنجير ڀي هلتي رهي، بستر ڀي رها گرم، ايڪ هي پل ۾ سر عرش گئي آء محمد. حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم معنيٰ اهو ڇا آهي؟ اهو وقت جي ڪيپيسٽي جو گهٽجڻ آهي. پر جنهن وقت ۾ اهو معراج نصيب ٿيو سرڪار کي، ان وقت ماڻهن کي اها ڳالهه سمجهه ۾ ڪانه آئي. اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ ٿورڙي وقت ۾ ايڏو وڏو ڪم ڪيئن ٿيو؟ پر مان چوان ٿو ته هن وقت ۾ انهن جو به اهو ئي فرمائڻ آهي ته هن وقت ۾ اها شيء سمجهڻ سولي آهي. ڪيئن؟ جيڪڏهن اڄ مان توهان سان هتي ويٺي ڪري توهان کي عرض ڪيان، سائين هينئر پاڻ هتي پروگرام ۾ گڏ آهيون، مان چئن ڪلاڪن کان پوء ڪراچي ايئرپورٽ پهچندس ۽ اتان کان مان منهنجي فلائيٽ آهي ڊائريڪٽ جدي ۽ جدي ويندس ۽ جدي وڃي ڪري ۽ مان عمرو ادا ڪندس. سڀاڻي هن ساڳئي ٽائيم تي تقريباً پاڻ وري ملنداسين. مان توهان کان پڇان ٿو توهان تسليم ڪندؤ يا نه؟ ڪندؤ بلڪل. ڇو ته بلڪل اهو ممڪن آ. مان هتئون چئن ڪلاڪن ۾ وڃان ٿو، ساڍا ٽي ڪلاڪ وڃڻ جا آهن يا چار ڪلاڪ توهان ٻڌو، چار ڪلاڪ اچڻ جا نه اٺ ڪلاڪ اهي ٿيا منهنجا. عمرو گهڻي دير ۾ ادا ٿيندو آ. ادا ڪري وري سڀاڻي توهان سان هن ٽائيم اچي ڪري ملان. جڏهن مان هينئر ڳالهه ڪيان ٿو ته توهان کي اها مڃڻ ۾ اچي ٿي ڇو ته ممڪن آهي. پر وقت اهڙو به ايندو جنهن وقت ۾ ائين ٿيندو هيئن سامهون ويٺا هونداسين ۽ ڪو ماڻهو چوندو ادا پنج منٽ بيهجان مان عمرو ڪري موٽي اچان. بلڪل اهو وقت ايندو جيڪو پري ناهي. جيڪڏهن اها ئي ساڳي ڳالهه مان اڳ ۾ ڪيان ته شايد سمجهه ۾ ڪانه اچي. پر هاڻي اسان ڪيون ٿا ته اها سمجهه ۾ به اچي ٿي. ڇو؟ ان جي ڪري ته جيئن جيئن توهان جي اسان جي ٽيڪنالاجي ترقي ڪندي ايئن اسلام جي حقانيت واضح ٿيندي. رڳو مان اسلام جي ڳالهه نٿو ڪيان، اولياء ڪرام جيڪو فرمائيندا آهن ته دنيا منهنجي لاء هڪ قدم آ، مان چوان ٿو ته ان کي ٽيڪنالاجي به اپروو ڪيو آ ۽ ثابت ڪيو آ. توهان اڄڪلهه هي ان کي ڇا ٿا چون هي جيڪو موبائل آ هٿ تي رکي جيئن پام ٽاڪ آ تري تي رکي ڪري پام تري ان تي ويهي ڪري توهان گفتگو ڪيو ٿا. سرڪار واپس آيا معراج تان اچي ڪري اعتراض ڪيو تون ته ويو ئي ڪونهي رات جي ٿورڙي حصي ۾ جيڪڏهن ڀلو گهوڙو ڀلي سواري هجي تڏهن به ماڻهو رات ۾ ايترو تڪڙو نه ٿو اچي سگهي تون ڪيئن ٿي آئين؟ محبوب اڪرم صلّي اللّٰه عليه واٰله وسلّم خاموشي فرمائي، هڪ روايت اها آ ته الله تبارڪ و تعاليٰ جبرئيل کي حڪم فرمايو، جبرئيل ڪل بيت المقدس واري چڪي پٽي ڪري مصطفيٰ جي سامهون کڻي رکي. انهن پڇيو در گهڻا مصطفيٰ ڏسندو وڃي ٻڌائيندو وڃي. حبيب اڪرم کان پڇيو دريون گهڻيون حبيب ڏسندو وڃي ٻڌائيندو وڃي. هاڻي مان توهان کان پڇ ٻي روايت اها ته حبيب جي هٿن مبارڪن ۾. هاڻي اڄڪلهه توهان وارو موبائل آهي نه ان هٿ تي رکي ڪري توهان آمريڪا ڳالهايو ٿا ڪينيڊا ڳالهايو ٿا گفتگو ٿئي ٿي اها پام ٽاڪ آهي جيڪڏهن اڄ توهان کي اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي ته اڄ کان سئو سال کان پوء جيڪو مؤمن ايندو مان چوان ٿو ته سورو ٿورڙو پنهنجي ڪنيڪشن کي مديني جي طرف متوجه ڪري هن کي اسلام سان محبت پيدا وڌيڪ ٿي ويندي ته اسلام ڪڏهن به ڪوڙو نه ٿو ٿي سگهي. منهنجي مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم کي الله سين برڪت عطا فرمائي، برڪت جو صاحب آ، محبوب ته ونڊيندو آ ته اولياء جيڪي، مان اها ڳالهه اتان کنئي آ ته جيڪا مدد ڪندا آهن، اها به توهان جي ٽيڪنالاجي اپروو ڪري ٿي، هڪ ٻئي جي هيلپ ڪيون ٿا ڪونه ٿا ڪيون؟ چي ديوار ڪي پيڇي سرڪار ڪو علم نهين، مان چوان ٿو سي سي ٽي وي لگائو مجهي تو پتا چلتا هي ڪي ديوار ڪي پيڇي ڪيا هي؟ سي سي ٽي وي لڳائجي ڪئمرا. ته توهان کي خبر پوندي نه ڀت جي پريون ڇا آهي؟ ڪانه پوندي؟ پوندي بلڪل. ڏسون ٿا ته ادا اها توهان ۽ اسان جي ٽيڪنالاجي اسان جي ٺاهيل آ جنهن ۾ ايڏي طاقت آ جو توهان کي پري به ڏيکاري ٿي ويجهو به ڏيکاري ٿي ته اهو رب ذوالجلال جيڪو پاڻ ٿو فرمائي سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام مان الله پاڪ آهيان جڏهن مان رب پاڪ هان ته ان مٺي پاڪ محمد کي مان پاڻ معراج ڪرايو آ. ان رب طاقت ڏني آ، اسان ائين ته ڪڏهن ڪونه چيو، ان جي ڪري مان هميشه چوندو آهيان، اسان چوندا آهيون رب ڏني آ، رب ڏني آ، ڏيڻ وارو واحد القهار الله آ. اولياء کي جيڪا طاقت الله ڏني آ، اها به توهان جي ٽيڪنالاجي ان جو انڪار نه ٿي ڪري سگهي. بهرحال حضرت غوث اعظم عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جو فرمان آ، حق جي طالبن جي لاء ضروري آ ۽ سالڪن لاء ته هو ڏهه عادتون پنهنجي پاڻ ۾ پيدا ڪن، انهن کي قرب خاص حاصل ٿيندو. قرب خاص حاصل ٿيندو ته دنيا جا ويڇا ختم ٿيندا، ڀتين منهن آر پار نهاريندي، سينن جي آر پار نهاريندي، اندر کي سڃاڻيندي، دماغ کي پڙهندي ۽ ياد رکجان مقصود زندگي جو اهو نه ٿئي متان هتي ڀلجي پوين، چوين ته مون کي ڪشف حاصل ڪرڻو آهي، ڪشف مقصود ولايت ناهي. ماڻهو چوندو آهي يار ڇو ٿو نمازون پڙهين؟ چي ولايت حاصل ٿئي. ولايت ڇاڪاڻ؟ چي مون کي ماڻهن جي راز جي خبر پوي. ڇو؟ راز جي خبر پوي ته پوء ڇا ڪندين؟ نه، ولايت ان جو مطلب ناهي، ولايت هيء آ ته رب راضي ٿئي. ٻيو ڪجهه به ناهي. آر پار ڏسي ڇا ڪندين سينن کي؟ دماغ پڙهي ڇا ڪندين جيڪڏهن گمراهه هجين؟ ولايت جو مقصود ڪرامت. رکجو اولياء ڪرام لکي آ. ولايت جو مقصود هرگز اهو ناهي، قرب خداوندي مقصود آ. غوث اعظم طريقو مختصر فرمائي ڇڏيو آ. پاڻ فرمائين ٿا ته اسان جو طريقو معنيٰ الله سان ملائڻ وارو، الوصول الي الله عندي قدم واحدة، حضرت عبدالقادر جيلاني فرمايو ٻيا چلا ڪرائيندا آهن، ڪشالا ڪرائيندا آهن، ماڻهن کي چوندا آهن فلاڻو ڪم ڪر، فلاڻو ڪر، فلاڻو ڪر. عبدالقادر جيلاني ٿو فرمائي منهنجي هٿ ۾ هٿ ڏي ۽ منهنجي چوڻ تي هل هڪ سٽ ۾ توکي رب سان ملايان نه ته مان کي عبدالقادر نه مچائين. پر ضروري آ رڳو هٿ ۾ هٿ نه ڏي بلڪه چوڻ تي به هلي. جيڪو هن وقت ۾ ڪمي آ. هٿ ۾ هٿ ڏيڻ جا دعويدار اسان سڀ آهيون مان جهڙو مسڪين به دعويدار آ. پر عمل. سندن فرمان تي هلڻ. مان توهان کي آخر ۾ سندن غوثيه قصيدو پڙهي ڪري عرض ڪيان ٿو، ان جو ترجمو ٻڌايان ٿو. ان ۾ پاڻ فرمائن ٿا، مريد منهنجا، مريد منهنجا، مريد منهنجا، مريد منهنجا، مريد منهنجا، فلاڻو ڪم، فلاڻو ڪم مان ڪندس، مان ڪندس. ماڻهن چيو، الحمدلله ڏاڍي ڀلي ڳالهه آهي، مان به چوان ٿو الحمدلله. پاڻ مريدن کي بشارتون عطا فرمايون، پر مريد آهي ڪير؟ جيڪو چوڻ نه مڃي اهو مريد آهي. جيڪو طريقي تي نه هلي اهو مريد آ. فقط مريدي ان جو نالو آ ته ماڻهو انتساب رکي اها به برڪت جي شيء آ جنهن جو انڪار ناهي پر اصل مقصود اهو ناهي مقصود هي آ جيڪو فرمائن ٿا. پهرين ڳالهه غوث اعظم ارشاد فرمايو آ جيڪو منهنجو مريد آ ان جي مٿان لازم آ ته ڪڏهن به قسم نه کڻي. ٿورو مان هر هڪ پوائنٽ جي وضاحت ڪندس. قرآن ۾ آيت آ هڪ قرآن جي آيت پڙهندس هڪ حديث ڇو ته ٽائيم ايترو آ. قسم نه کڻي قرآن ۾ آيو آ واحفظوا ايمانڪم پنهنجي قسمن جي حفاظت ڪيو. قسم اٿو ٽن طريقن جو جنهن کي عربي ۾ يمين چئبو آ. هڪ آ يمين لغو. ٻيو آ يمين غموس، ٽيون آ يمين منعقده. سولو ڪري ٻڌايان، يمين لغو اهو آ ماڻهو جو ڪو ارادو ڪو نه هو، ماڻهو هڪ شيء کي حقيقت ائين پئي سمجهو، مثال آ ڪنهن پري کون هن شيء کي ڏٺو ۽ چيائين ته هي پلاسٽڪ آ ۽ هن تي قسم کڻي بيهي رهيو پر حقيقت ۾ هي پلاسٽڪ ناهي پٿر آ، هن کي خبر ڪانهي. هاڻي هو قسم جو کڻي بيهي رهيو ته اهو هن جو لغو آ، هن تي هن کان پڇاڻو ڪونهي. لغو ڳالهه آ. ٻيو آ يمين غموس، ڪوڙ. خبر هس ته پٿر آ پر قسم کڻي ته هي پلاسٽڪ آ. اهو ڪوڙ آ. ان تي پڇاڻو آ ڪوڙ جو. ٽيون آ يمين منعقده. اڳتي ٿيندڙ ڪا شيء آ ان جي لاء قسم ٿو کڻي جي مان هيئن نه ڪيو پوء مان کي هي قسم آ. مان هيئن ڪري ڏيکاريندس مان کي رب جو قسم آ. اهو منعقد ٿيندڙ آ. اهو ڪم اونء ٿي ويو ته هاڻي ان جي مٿان قسم لازم آ. هاڻي ٿورو توجه ڪيو. توڙي جو يمين لغو هجي يا به بيڪار ڳالهه آ. توهان جي ڪم جي شيء ناهي توهان ان ۾ پئو ڇو ٿا. ۽ يمين غموس ته هونئن ئي ڪوڙ آ منع آ. ۽ جيڪو يمين منعقد آ اهو دعويٰ جو قسم آ. معنيٰ اجايو اهڙن ڪمن ۾ ڇو ٿو پئين جو تنهنجي مٿان. وزن پوي، بحر پوي، ماڻهن سان بحث ڪندو وتي ته هي ڪم ڪري ڏيکاريندس. جيڪڏهن حقيقي نظر سان ڏسجي ته اهي ٽئي ڪم هڪ مسلمان جي لاء آهن ئي ڪونه، تڏهن حضرت عبدالقادر جيلاني ارشاد فرمايو آهي، واحفظوا ايمانڪم الله فرمايو آهي ۽ عبدالقادر جيلاني ارشاد فرمايو آهي، اجايو قسم ڪڏهن به نه کڻي. سائين ان جو فائدو ڪهڙو ٿيندو؟ پاڻ فرمائي ٿو، رب هن جي دل ۾ معرفت جو نور پيدا فرمائيندو. جيڪو ماڻهو پاڻ ۾ اها عادت پيدا ڪندو ۽ توهان ٿورو مهرباني ڪري سڀ اسان مون سوڌا مان پاڻ کي چوان سڀ اسان پنهنجي زندگي جو ايڪسري ڪيون هڪ ڏينهن جو بلڪه ڏينهن به پر هڪ ڪلاڪ جو گهڻا قسم کڻندا آهيون ڏسو عبدالقادر جيلاني جي تعليمات بلڪل عين قرآن سان هلندي ٿي اچي مان هڪ آيت صرف پڙهي آهي مان ڏهه آيتون توهان کي ان جملي تي پڙهي ٻڌائي سگهان ٿو بلڪل قرآن پاڪ آخر اها سوچ ڪاٿي آهي. عمل واري زندگي ڪٿي آ؟ ٻيو پاڻ ڇا ٿا فرمائين؟ اها ته چٽي ڳالهه آ. پاڻ فرمائين ٿا ڪوڙ کان پرهيز ڪري توڙي جو ڀوڳ هجي. ڀوڳ ۾ به ڪوڙ نه هڻي منهنجو مريد. قرآن ۾ الله سائين فرمايو آ، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين اي ايمان وارو ڊڄو الله کون ۽ ڪوڙن کون ڀڄو سچن سان گڏ هلندا ڪيو. اڄڪلهه جهيڙو آهي ڇا جو؟ سڄو ڪوڙ جو ته آهي. ڪوڙو جيڪو آهي اهو چوي ٿو ته مون سان گڏ هل. منهنجي مصطفيٰ ڪريم جي حديث آهي، ابو دائود شريف جا لفظ، عليڪم بالصدق مصطفيٰ فرمايو، توهان جي مٿان سچائي لازم آ، فان الصدق يهدي الي البر بيشڪ سچ نيڪي ڏي وٺي ويندو آ، وان البر يهدي الي الجنة ۽ نيڪي جيڪا آهي سو مؤمن کي جنت ڏي وٺي ويندي آ، ولا يزال الرجل يصدق. ماڻهو سدائين سچ ڳالهائيندو رهندو آ، ويتحري الصدق حتي يڪتب عند الله صديقا او ڪما قال النبي صلي الله عليه وسلم، مصطفيٰ فرمايو، ماڻهو سچ ڳالهائيندو آ، ڳالهائيندو آ، ڳالهائيندو آ، ڳالهائيندو آ، منهنجو مولا سڀ ڪجهه ڄاڻي ٿو، پر ان ماڻهو جي سدائين سچ جي عادت جي ڪري، مولا پاڻ وٽ لوح محفوظ ۾ ان ماڻهوء کي صديقن معنيٰ سچن جي لسٽ ۾ شامل فرمائي ڇڏيندو آهي. اها سچائي آهي. حضرت عبدالقادر جيلاني فرمايو ته منهنجو مريد ڪوڙ هرگز نه ڳالهائي. ٽيون فرمان، پاڻ فرمائن وعدي خلافي به نه ڪري. ٿورو اندر ۾ پنهنجي پاڻ کي جاچيندا وڃو. وعدي خلافي نه ڪري. حضرت امام قرطبي رحمة الله تعالٰي عليه وڏو عالم دين آ، صاحب تفسير آ، سندن فرمان آ، صدق الوعد خلق النبيين والمرسلين، وعدي کي پاڙڻ، وعدو پورو ڪرڻ الله جي نبين جو اخلاق آ ۽ رسولن جو اخلاق آ. چي سائين ڪيئن؟ چي قرآن ۾ ڏس نه سڀ نبي سچا آهن. قرآن ۾ رب فرمايو آ، واذڪر في الڪتاب اسماعيل انه ڪان صادق الوعد، رب فرمايو آ، او منهنجا حبيب! حضرت اسماعيل عليه السلام کي ياد ڪر، اهو نبي به آهي ته صادق الوعد پنهنجو وعدو سدائين پورو فرمائيندڙ. يا ان جي اضافي صفت رب ذوالجلال ذڪر فرمائي آ ۽ مصطفيٰ جي حديث آ، آية المنافق ثلاث. منافق جون نشانيون ٽي هن، ڪهڙيون؟ اذا حدث ڪذب، جڏهن ڳالهائيندو ڪوڙ هڻندو، اذا اؤتمن خان، جڏهن امانت ڏبس تڏهن خيانت ڪندو، واذا وعد اخلف، ۽ وري جڏهن اهو ڪنهن سان وعدو ڪندو ته وعدي جي خلاف ورزي ڪندو، وعدو پورو نه ڪندو. حضرت عبدالقادر جيلاني کي عرض ڪيوسين قبلا! اهو وعدو پورو ڪرڻ جو فائدو ڪهڙو ۽ پويون هيو ڪوڙ کان پرهيز ڪرڻ. پهرين جو ته فائدو هي ٿيو ته نور معرفت پيدا ٿيندو آ. ڪوڙ نه هڻبو ته قبلا فائدو ڪهڙو؟ پاڻ فرمائن ٿا ته ان سان علم ۾ برڪت ٿيندي آ ۽ شرح صدر دل کي اطمينان حاصل ٿيندو آ. ۽ وعدو پورو ڪبو ته ڇا فائدو حاصل ٿيندو؟ پاڻ فرمائن ٿا سخاوت پيدا ٿيندي ۽ جيڪي صادق سچا آهن انهن جي محبت حاصل ٿيندي آ. ان ٽين خصلت جو فائدو اهو آهي. هيڏانهن توجه فرمائجو. غوث اعظم جو هڪڙو فرمان آهي جلاء الخواطر ۾. مان چوٿين پوائنٽ عرض ڪيان ٿو. غوث اعظم ارشاد فرمايو ته برن ماڻهن جي صحبت جو ٻيو ڪو به نقصان نه به هجي، بابا تنهنجو ڪاروبار کي نقصان ڪونه ٿو پهچي. ۽ معاشري تي غور ڪجو نوجوانو اها ڳالهه ٻڌو. سائين ڏوڪڙ کي به نقصان ڪونه ٿو ڏئي. ڪو به ظاهري نقصان ڪونه ٿو ڏئي. پوء ماڻهو چوندا آهن ادا منهنجو هن سان تعلق آهي، برو ماڻهو آهي، مون کي يار هن ماڻهو ڪڏهن نقصان ڪونه ڏنو آهي. غوث اعظم فرمايو، بري ماڻهو جي سنگت جو ٻيو نقصان ٿئي نه ٿئي، گهٽ ۾ گهٽ اهو ضرور ٿيندو آهي ته ان جي بي برڪتي جي ڪري انسان جي دل ۾ ڀلن ماڻهن جي آهستي آهستي نفرت پيدا ٿي ويندي آهي ۽ عبدالقادر جيلاني فرمايو آهي ته جنهن ماڻهو جي دل ۾ ڀلن نيڪن جي نفرت پيدا ٿي ويندي ان کان دين به ويندو دنيا به ويندي ڇو؟ ان جي ڪري ته پاڻ فرمائن ٿا ته الله کي اهي ايڏا پيارا آهن رب ٿو فرمائي انهن جي باري ۾ جيڪڏهن تو دل ۾ برو گمان به آندو ته مان توسان جنگ جو اعلان ٿو ڪيان اهي جهڙا تهڙا ماڻهو ناهن منهنجا پيارا بندا آهن. ان جي ڪري برن جي صحبت ظاهر ۾ نقصان نه به ڏئي ته چڱن جو توهان جي دل ۾ نفرت پيدا ڪندي آهستي آهستي اثر ڪندي. چوٿون فرمان، پاڻ فرمائن ٿا مخلوق خدا کي ڪڏهن به اذيت نه ڏجان. قرآن ڇا ٿو ارشاد فرمائي ٻڌو، والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اڪتسبوا فقد احتملوا بهتانا واثما مبينا اهي ماڻهو جيڪي ايذاء ٿين مؤمنن کي يا عورتن کي، مؤمنه عورتن کي، الله فرمايو آهي بنا هنن جي ڪنهن ڏوهه جي، فقد احتملوا بهتانا واثما مبينا انهن وڏو ظلم به ڪيو آهي ۽ وڏو چٽو گناهه پنهنجي ڪنڌن تي کنيو آهي ۽ الله تبارڪ و تعالي انهن کي انهن جي سزا ڏيندو، عذاب ڏيندو. مصطفيٰ جو فرمان آهي ته مسلمان ته چئبو ئي ان کي آهي، المسلم من سلم المسلمون من لسانه ويده مصطفيٰ فرمايو آهي ته مسلمان آهي ئي اهو جنهن جي زبان ۽ هٿ کان ٻيو مسلمان محفوظ رهي. جو حضرت عبدالقادر جيلاني جي تعليمات قرآن ۽ حديث سان. قبلا! ان چوٿين پوائنٽ جو فائدو ڪهڙو آهي؟ ٻين کي ايذاء نه ڏيو. پاڻ فرمائن ٿا، دنيا ۾ جيڪي به تو تي مشڪلاتون اچن ٿيون، ٻين کي ايذاء ڏيڻ ڇڏي ڏي، رب تنهنجون مشڪلاتون پاڻ ئي آسان فرمائيندو. اسان ڪاڏي ٿا ڀڄندا وتون، سائين منهنجي فلاڻي مشڪل آ، فلاڻي مشڪل آ، فلاڻي مشڪل آ. پاڙي واري کي ڪونه ڇڏيوسين. مسجد جي پيش امام کي ڪونه ڇڏيوسي، دوست کي ڪونه ڇڏيوسي، سئوٽ کي ڪونه ڇڏيوسي، امڙ ابي کي ڪونه ڇڏيوسي، سڀني کي ايذاء ڏنوسي. مشڪلاتون ڪٿان حل ٿينديون؟ مشڪلاتون وڌنديون. راز اهو آ، جڏهن ٻانهو ٻين جي مشڪلات کي حل ڪندو آ ته رب وري ان جون مشڪلاتون حل فرمائي. اهو سهڻي عبدالقادر جيلاني جو فرمان آ. پنجين تڪليف مهل صبر ڪر، پٽڪو ڪٽڪو نه ڪر. قرآن به ائين ٿو چوي، يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين اها قرآن جي ان آيت جو ڄڻ ترجمو آهي. پاڻ فرمائن ٿا تڪليف مهل منهنجو مريد صبر ڪري ۽ الله سائين فرمايو آهي قيامت واري ڏهاڙي تي مصطفيٰ جو به فرمان آهي مصطفيٰ فرمائن ٿا اهي ماڻهو جيڪي قيامت جي ڏهاڙي تي بنا حساب جي جنت ۾ ويندا انهن ۾ هڪڙو صبر ڪرڻ وارو به شامل آهي. جيڪو دنيا ۾ صبر ڪندو. ڏک ٿي پهتس، ڪنهن ظلم ڪيو، صبر ڪري ته قيامت جي ڏهاڙي آيت و انما يوفي الصابرون اجرهم بغير حساب الله سائين قيامت جي ڏهاڙي صابرين کي بنا حساب ڪتاب جي جنت ۾ داخل فرمائيندو. ڇهون حڪم، قبلا ان جو فائدو پنجين جو ڇا آهي؟ سبحان الله سبحان الله ته چئو. تڪليف مهل جيڪو صبر ڪري. حضرت عبدالقادر جيلاني ٿو فرمائي، الله سائين ان کي مستجاب الدعوات بڻائيندو آهي، هٿ کڻندو آهي، مولا ان جي دعا قبول فرمائيندو آهي. اهو فائدو آهي. ڇهون، بلا شرعي حڪم جي ڪنهن کي ڪافر نه چوي. اهو وڏو مرض آهي. ڪهڙو؟ ميلاد ٿو ڪري چي مشرڪ آ. يارهين ٿو ڪري چي بدعتي آ. يا رسول الله ٿو چوي چي بدعتي آ. الله وارن جي واسطي وسيلي سان دعا ٿو گهري چي بدعتي آ. پوء وري ترقي ڪندا وري چوندا ڪافر آ. مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي حديث آ، حبيب فرمايو آ ته جڏهن هڪ ماڻهو حضرت ابن عمر جو فرمان آ، پاڻ فرمائن ٿا ايما امرئ مصطفيٰ فرمايو قال لاخيه انت ڪافر فقد باء به احدهما مصطفيٰ فرمايو جڏهن هڪ ماڻهو ٻئي کي ڪافر چوندو آ ته ٻنهي مان هڪ ضرور ڪافر هوندو، جنهن کي چيائين، جيڪڏهن اهو ڪافر ناهي ته مصطفيٰ فرمايو اهو ڪفر موٽي اچي ڪري هن تي لڳندو آ، چوڻ وارو پاڻ ڪافر ٿي ويندو آ. حضرت عبدالقادر جيلاني اڳي ئي اسان کي فرمايو اهو اهل سنت و جماعت جو طريقو ناهي. جيئن اهل سنت و جماعت تي توهان ڏسندا آهيو ته فتوائون پيون لڳنديون آهن بابا هي بدعتي آهن هي مشرڪ آهن توهان عام طور تي مون هڪڙي جڳهه تي اهو جملو ٻڌو منهنجو ذهن معنيٰ شاڪ جيئن لڳندي آ مون ڪنهن ٻڌو ته مون کي ڪنهن ماڻهو چيو سائين اسان فلاڻي شهر ۾ ويٺا هئاسين اتي هڪڙي ماڻهو مون کي چيو ته يار نماز جو ٽائيم ٿيو آذان آئي رستي ۾ اهل سنت و جماعت جي مسجد هئي هاڻي توهان نوٽ ڪجو اها ذهني آهي ان کان پرتي وري ڪنهن ٻئي فرقي جي ته هو دڪان تي ٻئي ڄڻا ڪم ڪندا. هن چيس ادا هلون نماز پڙهڻ. چيائين ها يار هي سامهون ويجهي مسجد آ. چيائين هن مسجد ۾ ڪونه هلنداسين اها مشرڪن جي مسجد آ. هاڻي مان توهان کان پڇان مشرڪ مسجد ٺاهيندو آ ڇا؟ اها تڪفيري سوچ آ. هڪ ڳالهه منهنجي ياد رکجو. ڪنهن کي ڪافر چوڻ اهو حڪم شرعي آ. مثال مثال هيئن آ. ته بابا هي شيء واجب آ، هي شيء فرض آ، هي شيء سنت آ، اهو شرعي حڪم آ. اهڙي طرح جنهن ماڻهو ۾ اهي ڪفر واريون شيون هونديون ته ان کي يقيناً ڪافر چئبو. پر هتي جيڪا حضرت عبدالقادر جيلاني ممانعت فرمائي آ، اها انهن گمراهه فرقن واري آ، جيڪي هروڀرو عام شيء تي هر ماڻهو کي چوندا آهن هي ڪافر آ. ائين ناهي ۽ عام طور تي اهل سنت و جماعت جو جيڪو موقف آ ان معاملي ۾ انتهائي محتاط آ. تڪڙو ڪنهن کي ڪونه چوندا آهن بابا سائين ڪافر ٿي ويو نه باقاعدي ان جي ڇنڊ ڇاڻ ٿيندي، تحقيق ٿيندي، گفتگو ٿيندي، مناظرو ٿيندو، بحث ٿيندو، پوء جڏهن حجت پوري ٿي ويندي ان کان پوء ان جي مٿان شرعي حڪم به احتياط سان لڳائيندا آهن، ائين تڪڙ ڪونه ڪندا آهن. حضرت عبدالقادر جيلاني فرمايو ته بنا ڪنهن شرعي سبب جي معنيٰ شرعي سبب هجي ته پوء ته الڳ ڳالهه آهي پر بنا شرعي سبب جي ڪنهن کي ڪافر نه چوي. ستون حڪم اهي آهي ته ظاهري ۽ باطني ٻنهي گناهن کان بچي. قرآن جو فرمان آهي. وذروا ظاهر الاثم وباطنه قرآن ٿو فرمائي ظاهري گناهه به ڇڏيو باطني گناهه به ڇڏيو. حضرت عبدالقادر جيلاني کي عرض ڪيوسين قبلا! ظاهري ۽ باطني گناهه ڇڏينداسين فائدو؟ پاڻ فرمائن ٿا مخلوق خدا جي ۾ اعلان ڪرڻ جي ضرورت ڪونهي ماڻهو پاڻ ئي توسان محبت ڪرڻ شروع ڪري ڏيندا. اهو فائدو آهي نه سائين. ڪير اڄڪلهه نه ٿو چاهي ته مون سان محبت ڪن ماڻهو. ڪيتريون ڪمپين ٿيون هلن سياستدانن جون ادا ماڻهو مون کي ووٽ ڏين محبت پيدا ٿئي نه. پر الله تبارڪ و تعاليٰ جو اهو پيارو حبيب صلّي اللّٰه عليه واٰله وسلّم اسان کي سمجهائي ويو ۽ ان جي امّت جو پيارو ولي حضرت عبدالقادر جيلاني فرمائي ٿو، اٺين نمبر شيء جيڪا نصيحت آ سندن، پاڻ فرمائن ٿا، مخلوق کان مستغني رهو. مان چوان ٿو ته جيڪو سچو قادري آ، اهي ڏھ ئي شيون توهان ڳوليندؤ ان جي ذات ۾ نظر اينديون. هي مان ڏھ بيان ٿو ڪيان، منهنجي آڏو حضرت شير مصطفيٰ رحمة الله عليه جي ذات سامهون ٿي ايندي. سڀ شيون اهي ڏھ جي ڏھ جيڪڏهن مان پنهنجي اک سان ڪنهن ماڻهو ۾ ڏٺيون ته اهو. مخلوق کان مستغني رهو، قرآن جو به حڪم آ. فتوڪل علي العزيز الرحيم پنهنجي رب تي توڪل ڪر، مخلوق کان مستغني رهو. قبلا! ان شيء جو فائدو، پاڻ فرمائن ٿا، مخلوق کان مستغني رهندي حق ڳالهائڻ جي طاقت پيدا ٿيندئي. جڏهن تون ٻين جو ڪاڻو هوندي، ٻين کان مال وٺندي، ڪنهن کان ڇا وٺندي، ڪنهن جو احسان کڻندي، حق ڪاڏانهن چوندين؟ حق چوندين تڏهن جڏهن توکي ڪنهن جي پرواهه ڪونه هوندئي، ڪنهن جو احسان ڪونه هوندئي. احسان هوندئي ته هڪ رب جو احسان آ، ٻيو مديني واري مير جو احسان آ. جيڪڏهن اها شيء تنهنجي ذهن ۾ آ ته ان شاء الله تبارڪ و تعاليٰ حق چوڻ جي طاقت به تو ۾ پيدا ٿيندي. نائون نمبر جيڪو سندن فرمان آ، پاڻ فرمائن ٿا، لالچ نه ڪر. توهان چوندؤ ته قبلا هن زماني ۾ اهي ڏھ شيون الائي ڪنهن ۾ لڀنديون؟ مان چوان ٿو ته الحمدلله جوء خالي ڪونهي، غوث پاڪ جا مريد اڄ به اهڙا موجود هن قيامت تائين رهندا آهن الحمدلله گهٽ وڌ اها الڳ ڳالهه آهي پر هوندا ضرور هر زماني ۾ اهڙا ماڻهو توهان کي نظر ايندا. حضرت حڪيم بن حزام مصطفيٰ جو صحابي آهي، هي اهو صحابي آهي جيڪو حضرت علي کان علاوه هن صحابي جي به ڪعبي ۾ ولادت ٿي. حڪيم بن حزام، حضرت علي سائين جي ڪعبي ۾ ولادت ٿي آ، ٻيو صحابي اهو اٿو. ٻه صحابي، حڪيم بن حزام، حضرت حڪيم بن حزام فرمائي ٿو، مان رسول الله وٽ آيس، عرض ڪيم يا رسول الله غنيمت جو مال آيل هو، عرض ڪيم يا رسول الله مون کي ڪجهه عطا فرمايو، مصطفيٰ ڏنو، مان وري عرض ڪيو قبلا اڃا ڏيو، محبوب وري ڏنو. مان وري عرض ڪيو، محبوب اڃا ڏيو، وري محبوب عطا فرمايو. ٽي دفعا محبوب ڏئي ڪري ان کان پوء پاڻ فرمايون، يا حڪيم! ان هذا المال خضرة حلوة فمن اخذه بسخاوة نفس بورڪ له فيه ومن اخذه باشراف نفس لم يبارڪ له فيه ڪالذي ياڪل ولا يشبع او ڪما قال النبي صلي الله عليه وسلم محبوب فرمايو، او حڪيم! هي مال جيڪڏهن سخاوت سان وٺندين معنيٰ جيترو مليوئي، بس ان تي اڪتفا ڪري هليو ويندين ته الله ان ٿوري ۾ برڪت ڏيندئي، پر جيڪڏهن چوندين ته اڃا، اڃا، اڃا ته ان ۾ برڪت ڪونه ٿيندي. ان ماڻهو وانگر جيڪو ويچارو سڄو ڏينهن کائيندو رهندو آهي پر پيٽ ڪونه ڀربو اٿس. محبوب فرمايو آهي، لالچ ڇڏ ته ڏس ته رب توکي ڪيئن ٿو استغنا عطا فرمائي. توهان نوٽ ڪيو، جنهن شيء جي ڪڍ لڳندؤ نه اوڏي توهان کي ٿڪائيندي. استغنا ڪيوس ٿوري دير، ڇڏي ڏيوس ڪيئن ٿي اچي توهان جي ڪڍ. هر اها شيء جنهن کي وساريندا. حضرت غوث اعظم رضي الله تعالٰي عنه ارشاد فرمايو، ماڻهن ۾ اميد نه لڳاء، لالچ نه ڪر، قبلا فائدو؟ پاڻ فرمائن ٿا ته الله سائين توکي پنهنجي خاص ٻانهن ۾ شامل فرمائي ڇڏي. ڏهين نمبر شيء جيڪا سندن تعليمات جو وچور ۽ نچوڙ آ، پاڻ فرمائن ٿا عاجزي ۽ انڪساري پيدا ڪر. اسان جي سنڌي زبان ۾ هڪڙو جملو اسان حضرت مفتي صاحب رحمة الله تعالٰي عليه جي زبان مان ٻڌو. پاڻ ايڏي مقام جا صاحب هيا علم ۾، معاشرتي حوالي سان، تقويٰ ۾، پرهيزگاري ۾، ولايت ۾ به ماڻهن هاڻي وڃي تسليم ڪيو، جيڪي ڀاڳ وارا اهي ته زندگي ۾ به تسليم ڪندا ها ته الله سائين انهن کي ولايت جو به اعليٰ مقام عطا فرمايو پر ان جي باوجود مفتي صاحب توهان نوٽ ڪيو هوندو ڪڏهن به زندگي ۾ پروٽوڪول، هٽو بچو، آگي پيڇي، لوگ هون، استقبال هو. پاڻ ان شيء کي پسند ڪونه فرمائيندا ها، اڪيلا ايندا ها، اڪيلا ويندا ها ۽ جملو فرمائيندا ها، ابا مسلماني آساني، مسلماني ڏکيائي جو نالو ناهي، ڇڪ ڇڪان جو نالو ناهي، مسلماني آساني جو نالو آ ۽ مان جلاء الخواطر ۾ اهو بعينه قول حضرت غوث اعظم عبدالقادر جيلاني جو رات پڙهيو آ. پاڻ ائين ٿا فرمائن، بابا دين آساني جو نالو آ، دين ڏکيائي جو نالو ناهي، حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم فرمايو آ. ۽ قرآن ۾ به آيت آ، سأصرف عن آياتي الذين يتڪبرون في الارض بغير الحق الله فرمائي ٿو مان پنهنجي هن قرآن جون نشانيون يا آيتون انهن ماڻهن کي سمجهه ۾ ڪونه اينديون جيڪي تڪبر ڪن ٿا قرآن ايندو سمجهه ۾ انهن کي جيڪي عاجزي ۽ انڪساري ڪن ٿا. لهذا غوث اعظم ائين ارشاد فرمايو ته عاجزي ۽ انڪساري منهنجو مريد اختيار ڪري قبلا فائدو ڇا ٿيندو؟ نو فائدا ٿي ويا. ڏهون فائدو. قبلا فائدو ڪهڙو ٿيندو؟ غوث اعظم رضي الله تعالٰي عنه ارشاد فرمايو، تون ڪامل انسان بڻجي ايندين، اهو انسان جيڪو رب پاڻ گهريو آ. منزل جي تڪميل ٿي وئي. بلڊنگ ٺهندي آ، سر لڳندي آ، ڀت ٺهندي آ، پوء ڇت پوندي آ، پوء پلر کڄندا آهن، پوء جيڏي مهل ڪلر ٿي ڪري ڪمپليٽ ٿيندي آ، چوندو آ مالڪ هن بلڊنگ کي هيئن گهريو هو. غوث اعظم فرمائن ٿا، جڏهن اهي ڏهه خصلتون منهنجي مريد ۾ پيدا ٿي وينديون ته پاڻ فرمائن ٿا، هاڻي تون اهو انسان بڻجي ويندين جنهن انسان کي رب گهريو آ ته منهنجو بندو هيئن هجڻ گهرجي. ادا غوث اعظم جو مريد ائين هوندو جنهن ۾ لالچ ناهي، جنهن ۾ شريعت جي مخالفت ناهي، تڪليف مهل صبر ڪندو آ، ڪوڙ ڪونه ڳالهائيندو آ، وعدي خلافي ڪونه ڪندو آ، برن ماڻهن ۾ اميدون ڪونه لڳائيندو آ ۽ پنهنجي اندر محبت الله وارن جي پيدا فرمائيندو آ. ان کان پوء جڏهن مريد اهي ڏھ صفتون پنهنجي اندر پيدا فرمائي ته هاڻي غوث اعظم قصيده خمريه ۾ ارشاد ٿا فرمائن، هي منهنجي هٿ ۾ ڪتاب آ، مون کي ايجپٽ ۾ قادري سلسلي جو بزرگ آ، ان مون کي ڏنو هيو، مان ان کان خريد ڪيو هو، هي مون کي ياد به آهي، پر جڏهن توهان پنهنجي اندر اهي عادتون پيدا ڪندؤ. فقط مان هڪڙو شعر ٿو پڙهي توهان کي ٻڌايان، جيڪو توهان وٽ عام طور تي علماء ڪرام ٻڌائيندا آهن. حضرت غوث اعظم عبدالقادر جيلاني ڇا فرمايو، مريدي لا تخف الله ربي ونلت السعد من مولي الموالي غوث اعظم فرمايو آهي ته او منهنجا مريد خوف نه ڪندو ڪر مان عبدالقادر جيلاني ويٺو آهيان. پر اهو ڪڏهن جڏهن ڏھ خصلتون پيدا ڪري. جيڪڏهن بنا انهن خصلتن پيدا ڪرڻ جي رڳو اهو شعر ٻڌئي ته پوء شعر جي برڪت ملندئي، هوء ڪانه ملندئي. هيء بشارت تڏهن آهي، ڇو پاڻ ڇا ٿا فرمائن، مريدي، منهنجا مريد. پر جيڪڏهن ان جو عمل غوث پاڪ جي حڪمن تي ناهي پوء مريدي جو دائرو محدود ٿي ويو. ان جي ڪري دعا ڪيو ته مولا اڄوڪي ڀلاري رات جي صدقي توهان اسان کي حضور غوث اعظم جي سچي مريدي نصيب فرمائي. الله تبارڪ وتعاليٰ جهڙو غوث پاڪ کي. لا خوف بڻايو آ، دعا ڪيو ته مولا اسان کي به ان جو ذرو عطا فرمائي، اهل سنت و جماعت جي عقيدي تي الله سين استقامت عطا فرمائي، مولا منهنجا هي سادا لفظ قبول فرمائي، توهان جو ٻڌڻ منهنجو ڳالهائڻ قبول فرمائي، الله سائين سائين ذوالفقار احمد ڀٽي ان جا دوست جامعه باب الاسلام جي انتظاميه الله تبارڪ و تعالي ان کي برڪتون عطا فرمائي، وما توفيقي الا بالله واخر دعوانا.